برعکس اکھ آو امام مالک صبس نش رحمہ اللہ تعالی سوس اصل مدینہ منورہ یہ وانا امام دار الحجرہ امام مالک رحمہ اللہ تعالی نش آو شخص دبنس امام صبح مے حال سوال آج سنا تھی یمن علماء پرچن واریہ زیادہ سوال سوال پرچن گو ٹھیک اگر تھی ہچن خطر سوال پرچن سوچو واریہ مگر سوال کرنس تھی اخ ٹائم کرن متعین یل تو تھی کم ساتن ٹائم لی تو چھو تم ساتن فونس پر نمبر کرن ڈائل تو لگو مولی صبس فون اگر نہ امس مفتی صبس ام ساتن جواب دن خطر موقع اس یا ٹائم اس پزی یہ آداب مفتی تو مستفتی یہ پزل اس زاننے کی کوشش کر قاضی ایاب صبس پر سوال ہے امام مالک صبس پر سوال ایک شخص دمس میں اور چھو سوال یتی سوال پرس ام شخص امس چھو ونان یہ دبان چھو لا ادری لا ادری کیا گو نچن پائی یہ چھو امام مالک اگر یتت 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 مجمس مدن کان گز کھڑا اتی کر یہ سوال مثال میں اگر میں ان سوال جواب اوس دپائی بون امی صدی واللہ وعال لا ادری میں نے اسن پائی کہ مولون کرو پرو تحقیق کرو ان پتن دیمو جواب سوال کرن وہ چھو سوچان ادبان ہے کیاز مولی صاحب سوال آخ پرچ ایڈ چھو ونان پرو چھو میں امیس پرچ مت سوال ایم دنو ونی تات سوال جواب یہ کس علم چھو اکی سوال اس پر حکوم نے اس کنس علم سے بھی علم کی احاد کرت کیا یاد تھے بعض اوقات منظر آج کنس مولی صاحب سوال جواب پائی دی اگر نہ پائی آس اس بہتر تا افضل چھو دین کے مسئل مزر وانو نچن پائی امام مالک صاحب کیا دی جواب لا ادری مچن خبر سوال کرن وہ چھو دبان کشیر پر اگر بوان تیم ایس عربی پر چھو بوان سوال کرن وہ چھو بوان سے بیرچو مولی مسئل چھو لکوٹ سوال مولی ہے اگر کن ساتن فورس برن سوال چمان یور چھو اس کن ساتن ویچ سرد کرتی پت مام مکنس چھو تھوڑا کلاس اس مز مکنس چھو درد ہم موسم آتز لگن زی سیکنڈ پچھو سوال ہے آسان یہ پانسن منٹر مانا یا چھو مانا چھو یت لگن زی سیکنڈ اور یہ چھو کن ساتن ہے کہ سوال ہے کہ پانسن منٹر مانا سے جواب ہے کہ دون سیکنڈ مانا سے یہ چھو قرآن کن ساتن چھو سوال آسان دون سیکنڈ جواب ہے کہ پانسن منٹر مانا سے یعنی امام صاحب ان سوال پر امام مالک صاحب دمنس میں نے سن پائی کے دمنس یہ چھ لاکھ مسئلہ سجدت میں جوابات بوانا یہ پن زٹس تاکہ لوک کرن عمل امام مالک صاحب کو انتہائی زیادہ شرار فغضب مالک وقال انها مسألة خفيفة اور بے چک سو منان یہ مسئلہ چھ لاکھ مسئلہ ابدا یہ چھ لاکھ مسئلہ کے تکیا جو رب ذل جلال چھ فرماون دبن ان سنلقی علیک قولا سقیلا دین اس من نہ چھن کا تلا پر مس یعنی دینی مسائل آسن آت گسنا حوس گج کرنی کیا دینی مسائل مزن یل انسان اس وقت مکمل اس نالج مستس مزن فرت کن طرف مکمل اس ان بدل گس عوام اس اندر ان سوال جواب نہ تہ کہ امت اس اندر بگاڑ پر گس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والشرك واليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين واجب الاحترام صدر ضلع جامعة أهل حدیث ضلع اسلام آباد محترم اشتیاق صاحب حفظہ اللہ ناظم تبلیغ محترم الطاف صاحب حفظہ اللہ محترم و مکرم ناظم تبلیغ جمعیت اہل حدیث جموں و کشمیر فضیلت الشیخ منظور احمد غرخو صاحب المدنی حفظہ اللہ عزیز و محترم مبشر احمد ویری صاحب حفظہ اللہ برادرم محترم مختار صاحب حفظہ اللہ دیگر ذمہ داران و آیان ذی عزت محترم بزرگو سانیو ٹاٹو عزیز شفیق ترفیق نوجوان اللہ تعالیٰ سکنچ بے شمار حمد و سنہ تعریف تمحید وحدہ لا شریک رب ذو الجلال اسکن سزاوار یہ وحدہ لا شریک رب ذو الجلال انتویت اس آزیت اجتماع اندر پانون یکوٹ جمع کر اللہ تعالیٰ کرن سون جمع گسن پنج دربار قبول درود و سلام رسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹ یہ مویت امت استام یہ دین اسلام واتنو حمد و سنت درد و سلام پت حضرت خباب ابن العرط رضی اللہ تعالی عنہ چو بیان کران دبن ایک دو چھوز با انتہائی زیادہ غور گئت کہ کت پوٹن چھو عبادت کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم
محمد عربی صلی اللہ علیہ وسلم سنس آت عبادت مشاہد کرن یہ صحابی اور ام پتن چو خباب ابن العرض پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس عرض کران یہ کس نمازا کرو تو ادا اور آت نماز اندر چو دعا تی مگن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ترین دعان ذکر چو زچ قبول کرن رب آخشن قبول گسا یس دعان پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس ربن قبول کر کے سوس یہی دعا سألت ربی نبی رحمت رسم و فرمو کہ بوسس پنس ربس کرن سوال ان لا یلبسنا شیعا کہ سنس یت جماعت است سنس یت امت است اندر گسن افتراق پید گسن کے یہ دعا چن اللہ تبارک و تعالی ہم قبول کرمت کے منع کر یہ کائنات ربن امت اس اندر چھ افتراق ممکن امت اس اندر چھ انتشار ممکن مگر سوال چھو اگر پیشن گوئی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دیس کے امت اس اندر گسن افتراق فرق بندی گس امت اس مس تیل کس فرق چسو تیل کس جماعت چسو یت جماعت اس کام یہ بھی چو دیوان حضرت اللہ جل شان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چو صحیح مسلم کتاب الامارہ اس مس فرموک لا تزال طائفت من امتی ظاہرین علی الحق ہمیشہ روز میں اس امت سندر آخ جماعت حق اس پڑھن قائم لا یضرهم من خذلهم یمتعات حق و جماعت اس مخالفت کرن یم واتنا ون یم نقصا یہ تس کال اسنا اللہ تعالیٰ سن حکم یہ جماعت چھ امت سندر یہ کس جماعت چھ حق اس کنی جماعت اس نیچے انسان گسان تمی جماعت کو دعویٰ چو حق شایسی نش منحج سلف سجن وابست افراد یون منحج تو یون طریق چو سان اسلافو ذکر کر متواد یکر اگر بہ یہ کا دوراو کہ صحیح منحج تو صحیح طریق چھو یت جماعت اس نش دپنے یا اورات یہ چھو توے ونا شاید چھ ات جماعت اس تن پاکا مگر یم آز بروٹ وار یا کال گزرے لاسٹ اسکور اکس امام سن ذکر سن محترمن یم سن ناو چھ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ امام احمد ابن حنبل چون راتک شخص کے راتک امام کے کوتا کال گو گزریم جس امام احمد صاحب رحمہ اللہ تمو چھ ایم حدیث کی شرس اندر لکھمت ان لم یکونو اہل الحدیث اگر نہیں حق گو جماعت اہل الحدیث چکے فلا ادری من ہم تل چن میں پئی یک جماعت یہ دور یو سو یا دور اس اندر چو فتن کافی زیاد فتنن اس برمار چو کافی پرت اکس نوجوان اس بج پنس عقید اس کرن حفاظت کس نے تل کپر اچ آب یہ چن آز فکری تران باسان چو میں یہ چن فکر سکن فکر علیت یہ چن می سکن یا بجس امس سکن ظاہری طور چھ باسان کی دعوت چھ ام دیوان صحیح عقید چھ صحیح منحج چھ مگر یم چھ ات منحج اساسن دروت وایا یم چھ یمنی اصول و زوابدن تا قوائدن آسا مول پراتن
یس ساروی کھت بوڑ فتن اس ابرو زیادہ سہ گو خوارجن فتن خوارجن فتن بروٹ معتزلہ کرامتا مختلف فرق آئے اور یس یہ جماعت یہ فرق کی تھو یاد فرق تیل بنان یل اصل نشن انسان الگ نیر تیل بن فرق کرو سمجھ نش کوشش فرق تیل وجود اندر یوان یل اصل نش جدا گسو مگر اس ون اصل پہ قائم آج سہ ہن فرق بنت کی سہ جماعت سہ جماعت امام بخاری رحمہ اللہ تعالیٰ تہ کور ذکر علی ابن المدینی رحمہ اللہ تمو تہ کور ذکر ابراہیم ابن الحسن الشیبانی رحمہ اللہ تمو تہ کور ذکر جماعت چ سو کامیاب یس قرآن و سنت پر قائم دائم روز فتنہ گئی واریہ یت ابرو بیاک فتنہ سو فتنہ اون زیادہ پہم یمن بدل کام اس تم وت یت دینس مزن کام کرنے فتنہ گسن ضروری یہ دین بروٹ پکناؤن خاطر چکس انسان ضرورت انسان گس قرآن و سنت آسن کافی زیادہ قریب کافی زیادہ نزدیک قرآن و سنت کے نصوصن اس انکار کر پتہ ون کہ بچو صحیح دین زانان کہ بچو صحیح دین مانا تمس ہن لکٹ بچ تہ انکار یہ آنکار کرت کیا مثلا اگر کان برائی کرے بدکاری کرے شریعت چھ ونان تمس دیو تمس کیا چھ دی تمس چھ کوڑ دی کوتیا اس بدکاری کر تمس کوتیا کوڑ تمس چھ ہاتھ کوڑ دی یس یمن کی بدکاری اس کرے تمس نسا میلن سزائی کا یہ قرآن کس نصوص تو قرآن کن آیتن کرن انکار بیچ دعوا کہ بچو صحیح نمبر حجاب حجاب کرنک حکم چ رب تہ کرن تو حجاب کرنک حکم کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو شخص یو جماعت یمن کہ حجاب کرن چن دینک حس کے پتہ ون توتہ نہ یہ صحیح اگر موسیقی آش میوزکس سے اسلام کرن منع میوزکس یس شخص سے اجازت دی یہ چھنا بڑ بار فتنہ وکینا چلا وار یہاں فتنوں چھ اس گیر کرن اس کت پٹھن بچاؤ پنن پا خوش قسمت چھ تم یمزن اہل الحدیث آسن تکاج شیخ الاسلام علامہ ابن تیمیہ رحمہ اللہ تعالیٰ چو فرماوان اہل الحدیث فی اہل الاسلام کا اہل الاسلام فی اہل الادیان اہل حدیث اسلام اس مزن کتھائی پر یت پوڑن اسلام اس رفعت منزلت مقام تو مرتب چو باکن ادیان خوش قسمتی اش اللہ تعالیٰ بنائمت اشرف المخلوقات ام پتن مسلمان مسلمان بنان پتن چی بیاک رب سن کرم تو منت صبح کی اشن تھائمت واپس تو قرآن سنت مگر تائی افراد گسن آسن امک اصول قواعد ضوابط پائے اہل الحدیث ان گڈنک اصول اہل الحدیث ان گڈنک اصول سگو الاصل العام الذي يمشي عليه اهل الحديث گڈنک اصل تو گڈنک اصول یت پر اہل الحدیث چھ پکان یا پکنی گسن سگو اتباع الكتاب اخ کتاب ہز اتباع کتاب سے دن کس کتاب مراد کتاب سے دن چھ مراد قران مجید اتباع الكتاب والحديث الصحيح بے گچ آسن اتباع صحیح حدیث اس مگر یہ اتباع الکتاب تے حدیث صحیح چھ مانن زانن علی فہم سلف صالح یت پڑن سانو اسلاف و دین سمجھ اوی چھ امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی امسز کتاب چھ اصول السنہ
یہ اتھ مز فرماون دپن اصول سننا اندنا التمسك بما كان عليه اصحاب رسول الله صلى الله عليه وسلم امام احمد صاحب چھ فرماون اچ نچ یو اصول کہ اس کرو تا چیز استف یا چیز پرن سن رسول رحمت علیہ الصلوۃ والسلام سن اصحاب تکیازی اللہ تبارک و تعالی چھ فرمانو ومن یشاکک الرسول من بعد ما تبین له الهدى ويتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولا یعنی چنش کتاب و سنت کی نصوص روچ چشی ام پتن آت پڑن اتباع تو فرما برداری کر چشی ان کتاب و سنت نبر نیرت کنچ فرد سنس ونس دراو رات شخص آخ پنس پانس ناو دیت ام کر قرآن کن آیتن انکار مگر بڑ جماعت چسوی ام کر حدیث رسول اس انکار بڑ جماعت چسوی موسم چھ انشاءاللہ ینمول بے وری نیرن بے حجاج کرام حج کرنے اللہ تعالیٰ دین سر سے جماعت اس توفیق یتی حج کرم سری مکلان چھ پچاسا حاجن نیرن گھر گھر نیرن بروچ تمن ات خانے کعبس پیون بیاخ طواف کرن تا طواف اس کیا چھ اس منا طواف ودا طواف ودا یو شخص یوان کی طواف ودا کرن چھن واجبی اور پتہ اسی جماعت تم سی سوچے نہ جو چھ حق اس پر چھ بڑ بڑ فتنہ وار یا فتنہ نئے گامی دیت نئے زیادہ ہی انجینئری تی نئے زیادہ ہی اور بابی فتنہ تی نئے زیادہ ہی مگر علمیہ چھو یہ تمن کن انسان افراد اچانتا کہ آسان سنی نوجوان میں نے عزیزو پنیس ساتھ منحجست پنین اصولن قوائدن زوابدن کری ورچ گوڈنک اصول گسو تا یاسو تو یہ گسو اتباع کرن اللہ تعالیٰ سزی کتاب گس تو یہ گسو اتباع کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن فرامین اللہ تعالیٰ کر مسلمان کامیاب نمبر ز اور آت ستن کریو تو اتفاق تیو نمبر زچر اہل الحدیث ان اصول دبن لیس کل من انتسب الى اہل الحدیث فہو منہم حتی یمشی علی طریقتہم ضروری چھن یس پنس پانس ون کی بچس اہل حدیث پت کیا ہے سو اہل حدیثی تیتس کالس یتس کالس سو اہل الحدیث ان اس طریقہ اس پڑھن پائی ایسو ضروری تکیازی خطیب بغدادی رحمہ اللہ تعالیٰ چو فرماون امسنس کتاب چو شرف اصحاب الحدیث امسنس کتاب چو شرف اصحاب الحدیث یہ امام بغدادی صاحب چو فرماون دبن کل مبتدع بے اعتقادہم یتظاہر پرت آخر بدعتی چو پن ام بدعت چو قام ستن ظاہر نسا رات اوسا سی گاندر بلس مدن پروگرام تاکہ اس میں ونان کی یا دور اس اندر گشن مسلمان آسن ڈیول فیصل کیا ڈیول فیصل کس لو ہم اس کرز بیٹھ آسن ہم اس زبیٹھ آسن یوسی بدعاتی چھو یہ بدعاتی چھو انسان سجن تال میل تھاون مگر بے بیٹھ یوس انسان دل آسان چھو سچن ہم اس سجن آسان یہ چینے چھو وار یا ویکنس افراد چینے مختلف افکار ہے افکارن ہوچ کافی زیادہ یلغار چباسی کہ نا یتنا چھن غلط ونان کہ یتا چھ صحیح کس ونان مگر چون سات عقیدس کت پڑن واتا یہ نقصان چتری نے فکری اوائی چھ خطیب بغدادی لکھان دبن برت اک نو کام کرن وول چھ پن امکان سیتن ظاہر ظاہر گسا نہ چھ اس بعض اوقات مدن باسان یہ چھ سنسی صفس مدن وکنس موجود یہ چھ سنچی صفس مدن وکنس موجود یا جائے یہ کتنے بڑھنے غلط ہے لہذا دویم اصول چھو اہل الحدیث ہو ضروری چھو یس پانس پانس لیبل لگائی ڈیکس بچس اہل حدیث سو کیا ہے اہل حدیث یہ تس کالس نسو اہل حدیث ہے اس طریق اس پڑھن پائک اللہ تعالیٰ تینت اس اصول اس پڑھن قائم ادائی نمبر ترے فرماون اہل الحدیث یستعملون مع من خالفهم العدل والانصاف اہل حدیث پنن مخالفین سوچ یم یمن بربل ونان آسن اصول چو اہل الحدیث انہوں یم چی تمن سوچن بڑ انصاف سان تو بڑ عدل سان پیش ہوا
نرمی کن کر اتان اشار کی اگر اور کان غلط کرے یور گچ کر یور گچ کر یور چ کرے نرم یور چ کرے نرمی اگر یور تے سوالو ان کے نا اینٹ کا جواب پتھر سے تل گس واریا زیادہ نقصان اصول چ اہل حدیثن ہو یل تے من کا مخالفت کر یم چ بڑ عدل سان پیش ہوا یم کرن یور زہ کا برکت مگر یل اسمن پنس پیغمبر کریم اس کن چ نظر تراون علیہ الصلوۃ والسلام تہن دی تم اخلاق او تو کردار او ستن چ با صحابہ اسلام اندر داخل بڑ مثال چ حضرت سمامہ بن عثمان رضی اللہ تعالی عنہ یل سو اسلام قبول کرنے اوس مسجد نبوی اس مدن اوس گنڈت بڑ نرمی سان اس پیش محمد عربی صلی اللہ علیہ وسلم امسج نرمی نرمو حضرت سمامہ یتھی نبر دراو آزاد کرن واپس پور حضرت سمامہ اور ام پتن آوز بروٹ کن ونی چھس فرماون نبی رحمت صلی اللہ علیہ وسلم سمامہ چی کیا زاوک واپس میں چھو ان آزاد کرمک میں چھو ان یلائی ترومک یہ چھ امسج زیمزن امساطن یرن اشہدو ان لا الہ الا اللہ و اشہدو انکا رسول اللہ بچس گواہی دیون کہن چھن معبود برک سوائی اللہ بچس بگواہی دیون تو یہ شو اللہ تعالیٰ سن رسول لہذا یل تہ کان مخالفت کر بر بل ون ام خطر چھ روزن تیار یم زن دعات دائی اہل الحدیثن یمن چھ کن جائے مال وال ترا مال پی نت اچھ مال پی اچھ فیس بکس پہ کافی زیادہ بر الفاظ ست آلو کرت آسان مگر بامبرن چھ یور چھ کر نرمی ون اگر تو یور نرمی کرک تو یہ اصول اپنا وقت پنن تیل چھو سو کامیاب کامران ون اگر تو یور سختی کرت تیل چھو سو کامیاب گسن ملکیں نمبر چوری مصور الاختلاف یکو بین اہل الحدیث ولا یفرق بینہم اہل الحدیث سنو دو اصول ہیک کن ساتن اس پانون اختلاف گسن نگس یمس مولوی سبس اختلاف امس گس مسلت اختلاف مگر یہ سون اختلاف کرنا اس جدا یہ کرنا اس الگ الگ کیا سون دعوت چکونی اصول چکونی دعوت چکونی مشن کونی منحج کونی یہ اختلاف گو واریان صحابن اختلاف گو واریان صحابن مگر یمن گونا ام اختلاف ستن افتراک کی یم گئنی جدا جدا اللہ تعالی دین سرنی رسنی قطن پڑن عمل کرن توفیق نمبر پوچھ مصول یہ اصول تھے جو یاد القول الخطا القول الخطا مردود اگر تو کن ساتن غلط کات بوجھے تو رٹوا کن ترائیو شباش غلط کات چا رٹن کن تراؤوی غلط کات چا تراؤوی ویوس یہ دیف کن نا اگر کام بدکری کر تیمی چن کوڑ ووڑ جن کیا تیمیس کیا چکا رنس تیمیس انچا مان یوس یہ ون کی پرد کارون چن دین اکھس کیا یوس یہ ون کی ریز جیٹ راون چن دین اکھس کیا یوس یہ ون کی گیون بوزن چن جائز تم کات چا رٹنے غلط کات یست آش آل الحدیثن اصول گچ آسن یم گچن غلط کات کدن ریجکٹ مگر سوال چھو وَإِن كَانَ قَائِلُهُ مِنْ أَهْلِ الْحَدِيثِ اگر غلط کات ان اہل حدیثن مہین تو کیا کریو شاباش اگر غلط کات آتانے گر کرن غلط کات مثال تم ساتن چھوٹی بنا یہ چھو آلریڈی ڈلتی یہ چھو آلریڈی غلطی ام سن کت مانو مگر سوال چھو اگر کن ساتن یت صحیح منحج اس مدن غلط کات کرن والا فکوس اہل حدیث رٹوا کن ترائیون یہ امساتن امسوس کات چھن راتن تکیہ جا اہل الحدیثن ان اصول اہل الحدیثن ان اصول چھو کہ یل تکا شخص غلط کات کرے کات کرن والا اگر اہل حدیث تے آس اس حقوں اس غلط کات رٹت نمبر شیم اصول شیء موصول تو اہل الحدیث یعملون بجميع مسائل الدین اہل حدیث ان اصول گس آسن یم گسن تمام دین کے مسائل تمام دین کے احکام پر عمل کرنے والے آسن اور یم گسن تمام دین کے احکام تو مسائل رکھن والے آسن اے چھ کن ساتھ دبان یہ چھ معمولی چیز اگر پیئی تی پرواہ چھو نکین اہل حدیث ان اصول گس آسن یہ چھ عموماً از شکایت وان دبان اہل حدیث ان سنت پران کین یم زن سنت و رواتب چھ پیشنس چھ فرض بروٹ کس رکھ سنت تو پت کس
دپان نہ اگر نہ پرو تہ پروا چن کی چھ سنت پور تو ٹھیک پور نہ گناہ چن کی اگر چہ استحباب تعریف کی کرک مگر کی سنت چھ سنت تو روا تہ یتن ثواب و نس پن پان محروم کرک اہل حدیث اصول گچھ آسن اہل حدیث ان طریق گچھ آسن تمام دین کن مسائل پر گسن یم آسن عمل کرن وے یہ چھ انسان نہ سو گوٹ کھیوان دل سنا ترت اہل حدیث اصول گھن یہ آسن کی اہل حدیث گھن دین کن مسلن مزن آسن یم آیتی پہ رب فرما یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ کن اوڑی اے ایمان والو اسلام اس مز گچو مکمل مکمل گچو داخل یہ چھن آخ پور اندر کن بیاق تھاو نبر کن تا اللہ تعالیٰ بخش پگہ یہ وچو تھی قاضی ایاد رحمہ اللہ تعالیٰ ام سز کتاب چھ ترتیب المدارک یہ چھ ات کتاب اندر لیکھان دپن شخص آخ آو امام مالک صبس نش رحمہ اللہ تعالیٰ سوس اصل مدینہ منورہ یمس ونان چھ امام دار الہجرہ امام مالک رحمہ اللہ تعالی نشاو شخص دبنس امام صاحب مہا سو سوال آج سنا تو ہی تھی یمن علماء ہن پرسن واریا زیادہ سوال سوال پرسن کو ٹھیک اگر تو ہچن خطر سوال پرسن سوچو واریا مگر سوال کرنا چھتای اخ ٹائم کرن متعین یل تو تای کن ساتن ٹائم یی تو چھو تیم ساتن فونس پڑا نمبر کرن ڈائل تا لگو مولی سبس فون اگر نے امیس مکتی سبس ان ساتن جواب دن خطر موقع اس یا ٹائم اس بجی یہ آداب المفتی تو مستفتی یم پدر ایسے زاننے چھ کوشش کرن قاضی ایاب سبس پرو سوال ایک امام مالک سبس پرو سوال ایک شخصا دمس میں اور چھو سوال یوتی سوال پرس ام شخص امس چھ ونان یہ دپان چھس لا ادری لا ادری کیا گو مے چھ پائی یہ چھ امام مالک اگر یوتت یتت یتھ مجمس مزن کان گژھ کھڑا اتی کر یہ سوال مثال میں اگر میں ام سوال جواب اوس نہ پائی بون امس سدی واللہ اعلم لا ادری میں نہ چھ پائی کہ مولون کرو پرو تحقیق کرو پتن دمو جواب سوال کرن وہ چھ سوچان دپان ہے کیا مولوی صاحب سوال اخ پرچ اڑ چھ ونان پرس چھ مے امس پرچ مت سوال ایم دت نہ ون تات سوال جواب یہ کس علم اکس سوال اس پر ہکو نہ اس کس علم سے علم کے احاط کرت کیا یاد تھے بعض اوقات مزن آج کس مولوی صاحب سوال جواب پائی تے دی اگر نہ پائی آسس بہتر تا افضل چھ دین کن مسائل مزن والن نہ چھ پائی امام مالک صاحب کیا دی جواب لا ادری میں چھ خبر سوال کرن وہ چھ دپان کشیر پٹ اگر بہ ون تے میں عربی پٹ بول مت سوال کرن اس کے مول سے یہ چھ معمولی مسئلہ چھ اللہ کو سوال معمولی ہے اگر کن ساتن فونس پر سوال چھ مان یور چھ اس کن ساتن ہے سرچ کر دی پت مان وہ کنا چھ تھوڑا کلاس اس مس وہ کنا چھ در ہے مول سے ہاتھ لگن ز سیکنڈ پچ سوال ہے اسا 5 منٹ بنا یا چھ مانا چھ یت لگن ز سیکنڈ اور یہ چھ کن ساتن ہے کہ سوال ہے کہ 5 منٹ میں دے جواب ہے کہ 2 سیکنڈ میں دے یہ چھ قران کن ساتن چھ سوال آسان 2 سیکنڈ میں جواب ہے کہ 5 منٹ میں دے یل امام صاحب اس سوال پر امام مالک صاحب دمنس منوشن پائی کہ دمنس یہ چھ لاکھ مسئلہ سجاد میں جوابات بوانا یہ پن زٹس تاکہ لوک کرن عمل امام مالک صاحب کو انتہائی زاد شرارت فغضب مالک وقال انها مسألة خفيفة اور بے چک سو منان یہ مسئلہ چھو لکڑ مسئلہ ابدا یہ چھو لکڑ مسئلہ کے تکیا جو رب ذل جلال چھو فرماون دبن انا سنلکی علیک قولا ثقیلا دین اس مسئلہ چھو کان چھو لکڑ مسئلہ یلی دینی مسئل آسن آت گستنا حوث گیجو کرنی کیا دینی مسئل مزن یلی انسان اس جبت مکمل آس نالیج مسئلہ مزن فرت کنی طرف مکمل آس ام بطل گش عوام اس اندر ام سوال جواب نہ تہ کہ امت اس اندر بگاڑ پیدا گس لہذا اہل الحدیث ان اصول گس آپ سن یم چ دین کن تمام مسائل پڑھن انشاءاللہ عمل کرن و مزید دین اس اللہ تعالی عمل کرن توفیق وان چ احکام الشرعیہ احکام الشرعیہ چ اس ونن دین کے احکام مثال نماز تو چ نماز متعلق کا سوال اہل حدیث ان مسئلہ اہل حدیث ان اصول گس آپ سن یل تہ تو کا یمن احکام الشرعیہ متعلق سوال پر جواب کا چھانڈو یا چھانڈو قرآن
نتھاڑو صحیح حدیث ضعیف حدیث دپن یت پن آل حدیث رائے تی پن رائے ضعیف حدیث یہ صحیح حدیثن مزن امام ترمذی رحمہ اللہ تعالیٰ تی پنس ات سننس اندر لکھان ہذا حدیث الغریب محدث سنن محدث امام ترمذی رحمہ اللہ تعالیٰ امام ترمذی زبط پرسک ہے اگر کتاب لچت حدیث چا کیسے مطاعت مزن ضعیف حدیث امام ترمذی شو بیان کران دپان ضعیف حدیث میانی کتاب مزن جمع کرنک مقصد چھو میں تاکہ لوکل لگ پائی یہ تا تو تو حدیث بوجو سری آسن صحیح سری آسن صحیح آل الحدیث ان اصول گس آسن یم گسن صحیح حدیث مز تمام احکام شریعت اصول رٹن اللہ تعالی دین اسے عمل کرن توفیق اتے بڑن چھو بیاک چیز یعنی دلیل موجود آس تیل شاہ تای تعویل کریں یعنی دلیل موجود ہے احتیاط کروا اگر قرآن اندر دلیل موجود چھ حدیث مزن دلیل موجود چھ بے چھ صحیح تم پتن تش اڑ لوگ دپان اسس کرو تو تی احتیاط ہے شام ٹائم افطار مسجد مزن چھ مؤذن کرن آلو افطار نہ کرن اگر ایک مسجد مز آلو گو یت چھ جامع الہدا بنن تو چھ مسجد شریف تعمیر گسن اللہ تعالی دین تعمیر کرن توفیق اگر یت مسجد مزن پگا آلو گو افطار صحیح حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یتی آفتاب مشرق کن کھس یتی آفتاب مغرب کن لوز فقط افطر لوگ گسن زانن کی افطار وقت یہ چھ صحیح نص مان ون ام پتن بے بیاک شخص ہے نس تو چس پیارے بہ پانچن منٹن بوت لوس مت آسا کن نہ یلی ظاہر دلیل چا موجود چھئی تل چین چا احتیاط کرو ہاں اگر چا دلیل چا موجود کی مز احتیاط کرو تل چک مز دلیل اس اتباع کرن کی چجک احتیاط چا اتباع کرن چجک احتیاط چا اتباع کرن لہذا میں نے عزیزو میں نے بزرگو یم تی اہل الحدیث رند اصول قوائد ضوابط سمات یمن پٹ کریو زاننچ کوشش ماننچ کوشش بے کر جو پرنچ کوشش اللہ تعالیٰ کریو تا انشاءاللہ کامیاب و کامران یم تی فتن وکنس منظر عامس پڑن چی کفی زیادہ یت مزن سین کے نوجوان چی کفی زیادہ داخل گمت کفی زیادہ داخل گمت آت اندر کربت سرنی گزارش سو کن قسمک تی فتنہ آس فتنہ حقن واقعہ گسید مگر پانن پانچ یمو فتنوں نشن دور پانن پانچ فتنوں نشن دور تھاون یہ روز دور تو ایتل یلتی قرآن سنت اس نزدیک یو بے کریو قرآن سنت اس متعلق پرنش تی زاننچ کوشش اللہ تعالیٰ کریو دائی انشاءاللہ سرنی کامیاب و کامران رب تھے انتے سرنی صحت و آفیت اس اندر اللہ کریو انتے سرنی عزت تی کامیابی آتا یت مجمس تی تھائین سلامت رب دزو جلال اللہ کریو انتے سرنی کامیاب و کامران یہ چاہتے افراد اک اصول گو میں اہل حدیث ان وانن مشرف سو اصول چھو اہل الحدیث ان اصول چھو یم چھن اکثر یتس پت پت گیا ٹھیک چاہز اہل الحدیث ان اصول چھو یم چھن اکثر یتس پت پت گیا جمہور یہ کیا لکھ چھو مانا یہ چھو صحیح مگر یہ تو چھو لکڑ جماعت اک یم چھو مانا نہز یہ چھو صحیح یہ چھ اک صاحب یوان دبانا یہ چھو کمزور یم چھو نفر وو ہم چھو نفر ہاتھ اگر حق آسن گس گس کمن نش آسن آل الحدیث ان اصول گس آسن کہ اچن اکثر یت پت پت پکن کے اگر تو کم ہی چھ مگر گس آسن حق تکاز اکثر یت چھ اللہ تعالی ہمیشہ رضی کرن رب فرمان ولکن اکثرهم لا يعقلون ولکن اکثرهم يجهلون اکثر لکشی یمن نجن عقل یا رسول اللہ یمن ش جاہل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی من ایمان والن ذکر گونا تکیا چھ آمد قلیلا ما یؤمنون ایمان ول چھ کمی آسن لہذا بامرن گس نہ کینہ اللہ تعالیٰ چھ انشاءاللہ یت جماعت سادن ول اللہ کریو تے سرنی کامیاب و کامران رب تھین تے سرنی حفظ امان اس اندر و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ